شاعر۔ نبشتہ کار سمرسٹ ماہم۔ ترینوک نسیم دشتی۔ من مزن نامیں مردماں گوں زیات واہگ نہ داری و نہ کدی منی دل ءَ اے ہیال بوتگ کہ من گوں مزن گندیں مردماں دست من دست بہ باں، چوش کہ منی باز سنگتانی عادت انت۔ وہدے کہ منا یک مزنیں منصبدار یا مردمے ءَ دچار کپگ ءَ گوشاں، تہ من نیمونی کنیں۔ ہمے پیما کہ ٹوور ءَ منا سینٹ آنہ ءَ دچار گیجگ ءِ ارادہ کرت، تہ من چہ وتی سر ءَ پرینت۔ سینٹ آنہ ہما مرد و زمانگ ءِ انچیں حالتاں گوں دچار کتگ ات کہ مردماں ماہرون ءِ ڈولیں شاعری ءِ ساپ ءَ پونز ءَ رسینتگ ات۔ آئی ءَ ہم وتی زندمانی ماہرون ءِ پیما گوازینت۔ آئی ءِ شاعری زند ءِ آدینک انت و ہمے شاعری آئی ءِ مزنی ءِ سوب بوت۔ من آئی ءِ شاعری ءِ ڈولداری ءِ نگد ءَ شر کت نہ کنیں، بلے وہدے کہ اولی وار من آئی ءِ شعر ونتنت، تہ آ وہدی منی عمر 23 سال ات و منا بے کساس وش بوت۔ آئی ءِ شاعری ڈولداری و تپناکی ءِ باز رنگ رنگیں ہیالاں پر ات۔ آئی ءِ شاعری ءَ منا گوستگیں یاتانی وشی و شادمانی ءَ پرینت۔ ہمینکس وشی و شادمانی کہ من وتی ورنائی ءَ دیستگ اتوں و بس۔ منی ہیال ءَ سینٹ آنا اے ناموری ءِ چٹ حقدار انت کہ آئرا اسپانوی گشوکانی نیمگ ءَ رستگ۔ آ زمانگ ءَ آئی ءِ شہد و شکلیں شعرانی گالوار ہر اسپانوی ورنا ءِ دپ ءَ اتنت و منی سنگتانی گورا مدام آئی ءِ گپ و کسہ ات۔ من ٹور ءَ را جست کرت کہ نوں اے شاعر گندگ ءَ چون انت؟ زیبا، آئی ءَ پسو دات۔ من گوشت، آئی ءِ گورا آئی ءِ بت است؟ ناگاں ٹور ءَ اپارے جت و درائینت کہ دریگتے منی کرا آئی ءِ بت بوتیں۔ ٹور ءَ منا گوشت کہ وہدے کہ سینٹ آنا ءِ عمر 35 سال ات، تہ آئی ءِ بت ءِ کشگ ءَ وتارا ہچ جنجال نہ کرت، بلکہ آئی ءَ لوٹت کہ نوکیں پسائند آئی ءِ پیری ءِ نہ، بلکہ ورنائی ءِ بت ءَ بگندنت۔ من گوں سینٹ آنا ءِ اے خیال ءَ ہم تپاک اتوں، چیا کہ من زانتوں کہ آ وتی ورنائی ءَ بے کساس شررنگ بوتگ و آ دستونک کہ آئی ءِ ورنائی ءِ گوزگ و پیری ءِ آہگ ءِ وہد ءَ گوشتگ انت و جوان سہرا کننت کہ کجام بدیں چماں آئی ءَ ہما کسانی ءَ چارتگ کہ یک وہدے آئی ءِ شررنگی و زیبائی ءِ منوک اتاں، بلے نوں، بلے وتی سنگت ٹور ءَ را سرا پرینت و پمیشی جلتوں کہ من وت گوں اے مزنیں شاعر ءَ دچار کپاں کہ آئی ءِ شعر من مدام ونتگ انت و آئی ءِ وشیں شاعری مرچی ہم منی دل و دماگ ءِ تہا نشتگ انت۔ پشکپت دچار کپگ، تہ من اے ہیال کرتوں کہ یک روچے گردانا ایش جاہ ءَ رواں کہ اودا شاعر واجہ نندوک انت۔ منی حیرانی ءِ حد نہ ات کہ ہما روچ ءَ من ایش جاہ ءَ شتوں، تہ بیگاہ ءَ من ءَ یک کاگدے رست۔ اے کاگد وت سینٹ آنا ءَ دیم داتگ ات و منی ایش جاہ ءِ روگ ءِ حال منی ہمبل ٹور ءَ پیسر داتگ ات و نوں نیمون کنگ چہ منی وس ءَ ڈن ات، ابید اشی ءَ کہ آئی ءَ بگندیں۔ آ ہوٹل ءَ کہ من نشتگ اتوں، مزنیں بازار ءَ ات۔ بہارگاہ ءِ موسم ءَ سہب ءِ سرا اے بازار شر زیبناک و ڈولدار ات۔ من شہر ءِ حد و حبیل ءَ چہ ڈن دراتوں، تہ دگانی سرا بیوانکی ءَ مان شانتگ ات و کدی کدی سیاہیں پوشاکانی تہا لہتے جنین چو کوسری کبگا لڈان عیسائی مسیتاں چہ دیم پہ لوگ ءَ روگا اتنت۔ ایش جاہ یک کرانیں شہرے ات۔ اودا گام گام ءِ سرا عیسائیانی مسیت اتنت و مسیتانی برزیں تاکچہاں مرگاں کدو بستگ ات۔ من یک ساہتے اوشتاتوں و گوزوکیں ہرانی یک قطارے ءَ سیل کنگا اتوں کہ آیانی سرا مزنیں مزنیں گوالگ پر اتنت۔ نزانتوں کہ چیا پر اتنت۔ یک زمانگے اے شہر وتی مٹ وت بوتہ و سینٹ آنا ادا یک زنڈیں ماڑی ءَ نندوک ات۔ من مزنیں ماڑی ءِ نماداریں دروازگانی نزیک ءَ اوشتاتوں ءُ مزنیں شاعر ءِ باروا پکر کتوں۔ من ٹلو جت، بلے باز دیرا چہ رند انگت دروازگ پچ نہ بوت۔ من پدا ٹلو جت تہ یک پیرزالے در ات۔ من آئی ءَ وتی گندوکی کاگد، بزاں ملاقاتی کارڈ دات ءُ گوشت کہ منا تئی واجہ ءَ گندگ ءَ لوٹائینتگ۔ آئی ءَ آئین ءِ دروازگ پچ کتنت ءُ منا تہا برت۔ اے بان کمے سارت ات ءُ ہما مزن نامیں شاعر ءِ گریبی ءِ اندازگ الما جنگ بوت، پرچا کہ بان ءِ نیمی بہر پرشتگ ءُ ہراب ات، بلے دومی نیمگ ءَ سپا ءُ ڈولدار ات۔ من ساری ءَ سہی اتوں کہ سینٹ آنا گریبیں شاعرے، بلے آئی ءَ ایشی ءِ ہچبر پرواہ نہ کت۔ اے چٹ پیداور ات کہ نوں آ وتی زندگی ءَ پہ بزگی ءَ ءُ خواری ءَ گوازینگ ءَ ات۔ بلے گریبی ءَ چہ بے سما آئی ءِ پراہیں بان ءِ تہا یک دراجیں میزے ایر ات ءُ آئی ءِ چپ ءُ چاگرد ءَ کرسی جتگ اتنت۔ میز ءِ سرا لہتے رو ءُ کمیں مہتاک ایر ات۔ من پکرا اتوں کہ اے شاعر ءِ دماگ ءَ چے چے ہیال کیت۔ وہدے کہ سگریٹ ءِ دوتاں بال دیان ءَ آ اے بان ءَ نندیت ءُ شعر پر بندیت۔ اے بان ءِ کلیں چیا شاعر ءِ مزنی ءِ احوال ءَ دیگ ءَ ات۔ من دل ءَ گوشت، اے شاعر وتی تمام عمر ءَ ہمے بان ءَ گوازینیت۔ اے ویرانیں بلے جلوہ ناکیں بان ءَ۔ منا گوہر سردی بوت ءُ اینکس نندگ ءَ دل سیاہ بوتگ اتوں۔ پدا ترس ہم منی جان ءَ کپت۔ من سگریٹ بن دات ءُ کشگ ءَ لگتوں۔ من وہد ءِ سرا اتکگ اتوں۔ اے بے چڑکائی پہ من عذابے بوت۔ من پادانی توار اشکرت، منی دل سک جنگ ءَ لگت۔ منا ترسے کپت۔ پدا من چارت، پدانکانی سرا یکے ایر آہگ ءَ ات۔ منی گندوکی کاگدے دست ءَ ات۔ آئی ءِ بالاد باز دراج، ڈیل، نزور، لاگر ات۔ آئی ءِ دیم چو کوہنیں پلی دنتان ءِ رنگ ءَ ات ءُ سر ءُ مود ءُ پٹ اے دگہ وڑ اتنت۔ بلے مچاچی سیاہ ءُ بز اتنت ءُ اے مچاچانی چیرا آئی ءِ چم زیات ترسناک اتنت۔ من حیران بوتوں کہ اے عمر ءَ آئی ءِ چم پرچے چو سیاہ ءُ ترپناک انت۔ آ منا روک روک ءَ چارگ ءَ ات، چو کہ پجا نیاریت۔ آئی ءَ سیاہیں پچ پوشتگ ات ءُ گندگ ءَ سک بیمناک ات۔ من ہمے اندازگ جت کہ بروبر آئی ءَ اچ وتی شعراں باز کسانی دل آگاہ کتہ ءُ آ بے شک یک بے دروریں شاعرے۔ پدیانکانی سرا ایر آیان آ منی نزیک ءَ ات۔ آئی ءِ چم چو شاہینی چماں پچ شاتنت۔ پہ من اے گونڈیں چکاسے نہ ات، پرچیا کہ من گوں یک مزنیں شاعرے ءَ دیم پہ دیم اتوں۔ من کمے شرمندہ بوتاں، بلے قسمت ءِ شری ءَ من پیسرا چیزے گپ ءُ رپ شوہاز کرتگ ات۔ واجہ، ایشی ءَ من وتی وش نصیبی زانی ءُ پہر بندی کہ تو گوں یک درآمدے ءَ اینکس مہربانی کرت کہ آئی ءَ تئی ڈولیں یک مزنیں ءُ دربیانیں شاعرے ءِ دیدار نصیب بوت۔ من انچو سما بوت کہ آئی ءِ ترسناکیں چم منا کلاگ زیرگ ءَ انت ءُ یک دمانے ءَ گڈ آئی ءِ لنٹانی سرا یک بچکندگے شہمت ءُ پدا آئی ءَ چو گوشت، واجہ، من شاعرے نہ اوں، بلکیں سوداگرے اوں ءُ پژم ءُ مود ءِ باپار کنیں۔ تو ردئے، سینٹ آنا ہمے لین ءِ دومی لوگ ءَ نندیت۔ نوں من زانت کہ من ردیں گسے ءَ آہتگ اوں۔ کتاب گچین آزمانک، نزار حکیم بلوچ، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.